اف. ترى خلاص مليت انا، لا جد مليت. ما يصير انا كل يوم انا اللي ابدل بامبرز اليال، يبقى انا اللي ابدل كل شيء. بعدين لا كبدي، ترى لا كبدي، مو معقوله. لانك زبال. شنو هذا يا معفن؟ يخرب بيتك على الريحه، يا الله يا تكفى فهد وراس تشيلها. تم. يا صدق اقوى ريحه هذه بالعالم. هاك. إيه لا احسن، بس ترى يقول يفطر البخار. قول والله، خليه بس بالله يطلع لبرا. ايه لا. هاك هاك بيسو. خلي حط شوي. حط الصوب، حط ايدي، حط عند الباب، حط عند الباب. يا الله ياخذك ان شاء الله. فيك تفطر عنا؟ شو عامل؟ على البيت، على البيت. تيتا جيت الكويت. قول والله، الحمد لله على السلامه. إيه الله يسلمها، الله شو يسلمها. طبخت لكم؟ طبختنا مجدره. ايه. وامه بنته. امه بنته؟ هيدا بيقولوا له امه بنته بنته. لبن على امه. ايه لبن على امه. إيه. فديت امه. قالت لامي بدي تيتا. شو قال؟ تعبت من اكلكم. ايه صح، الحق معك. وتعرفني بيسو. آه، أنت ما معود. فيني اكل اكل لون هون. يخزن عيني. ايه ما فيني. متعود ما أنت. ايه متعود من أنت على صغير. على المجدره مكبنه ملبنه. كبس. ايه متعود على هذا. يه جرب اكل تيتا لبن على امه. لبن على يه بيسو لبن على امه بيخزي العقل، بيخزي القلب. يخزي القلب. يه تاكل لبن على امه وبعد الفطريه. فطرية؟ يعني بعد الفطور. إيه. ها تشرب شاي. شاي؟ تشرب شاي وتاكل هالبقلاوه. بقلاوة؟ إيه، تاكل هالبقلاوه وتاخذ لك غفوه بوخ، وتيتا بتعمل لك بعد الفطريه. فطرية. ايه بعد ما تتفطر. إيه. انت ما تعرف لبنان. خلاص okay. okay. يلا. بعد الفطريه فطرية. تعمل لك كوبايه شاي. كوباية شاي؟ وعرج السوس، يا ويلي يا ويلي. عرج السوس. حرج السوس تاكله. هذا ما بياكلوه، بيشربوه يا معفن. يه لكن سيتا. نسيتها. لكن سيتا حب قلبه. سلم على تيتا. يه هيك بتكلمها؟ لا سلم عليها، الله يعينها. يه شو قلت؟ لا الله يخلي لك اياها يا والله يعينك يا على لا ريحه. لا يا معفن يا زبال، الله يرفع. حبيبي. يا شباك يا شباك. يه شو بيك شو بيك شو بيك شو بيك؟ اختنقت اختنقت اختنقت. شو يا معفن يا زبال؟ يه لك ضربتني، فيني عزبك فيني عزبك. هلا مرحبا، هلا ابو عزيز، شلونك؟ شو اخبارك؟ خل عندك هذا، خل عندك، خل عندك. شلونك ابو عزوز؟ شو اخبارك؟ يا هلا مرحبا، هلا ابو عزيز. لا مو من صدقك، ورب الكعبه مو من صدقك. ايش فيك ابو عزيز؟ صيامي بشريحه. اي ريحه. شنو ايش ماكلين؟ ماكلين. نسيت يبا نسيت. ماكلين. خلا تعال ابو عزوز، حياك حياك. حطيتها ورا يعني ما تبين الريحه يعني. حياك ابو عزوز حياك، شلونك؟ والله هذا راعي الهمه، هذا اللي كل ما تطلبه يجيك، هذا اللي كل ما تبي منه شيء يوصل لك، هذا كل ما تدق عليه يدق عليك، هذا كل ما شنو بعدين يعني؟ طولين؟ لا هذا الانسان المدح بوجهه مذمه. بعد عمري. هذا انسان المدح بوجهه مذمه، انا بمدحه بس مو من قدامه. حبيبي حبيبي يا بعد كبدي. انا اقول لكم شغله يا جماعه. راس يا ابو الايام. حبيبي حبيبي، هذا الانسان ولا بيزه وكذاب وما في ولا ميزه. تعرف هذا صاحبك اللي انت يعني ترافجه ما تدري شو تبي منه هذا. اي والله، اي والله، ولا شيء، ولا شيء استفدنا منه، ولا شيء. هذا المحترم الغالي، هذا ابو عزوز الحبيب. مشكور بالأيام، حبيب. مشكور. حبيب. مشكور بالأيام. حبيب حبيب حبيب. وين دشداشة العيد محمود؟ اشوف. والله والله ان انت مية مية انت. ما شاء الله. اقعد اقعد، يبين وانت قاعد. شوف فرق، انت اول شيء طالع لا على الجنب ولا بالنص حاط. انظر، اشوف وانت قاعد، اشوف هذا دشداشة العيد، اشوف. ما اقدر. اقعد اقعد يا اخي، شوف، اقعد. ما قاعد دشداش، رجع فلوس. انت اخذ العب انا ديدو. شكوى. ديدو. انت ديدو. انت اخذ العب انا شكوى. اردو معلومه انتم؟ ما اقول ما اردو معلوم नहीं है. عربي. नहीं، عربي. ها؟ عربي معلوم है. اه. हाँ. حسبال ان ما ادري مي اردو معلومه. है उर्दू मालूम है. ديدو. उर्दू मालूम है. انت اخذ العب انا جيب- شكوى. جيب. انت جيب اخذ فلوس العب انا. والله اسود الدشداشه عندي خياط، هذا شنو؟ ادري محمود، انت تاكل جيمات، تاكل ما شنو، هو شنو ذنبه؟ هو شنو ذنبه؟ شنو انا شنو شنو صاير؟ شنو صاير؟ انت قاعد تسوي شنو؟ في هذا بيلمني هذا. اثنين، ثلاث، اربع، خمس، ست، سبع، ثمان، هذا نمر. والله قلت انا قايل هذا sweet 24. شوف شوف شوف، هذه الهبه الجديده كذي كذا، شوف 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 كذي. ايوه، شوف شوف شوف. قويه صراحه. شلون قويتها ما اكلت؟ اكل الحين. ادري. 100% مو كذاب ورب. Fair is fair.